دروت و دراہ بات شرپمندیں چاروک و گوشداروکاں، من اسحاق۔ شر ہند و جاگہ نشتگ وش و دراہ سلامت بات ات، امروز بہاراں بات ات، گم و گڑتی مگندات۔ شرپمند، مرچی ما گپ جنیں ہیال و ساچشت ءِ سیادی ءِ باروا کہ ہیال ءَ یا خیال ءَ گوں تخلیق ءَ گوں ساچشت ءَ آئی ءِ کستیں سیادی چی؟ پروفیسر تھامس ہکسلے کستیں آئی ءِ گوشگ ءَ، آئی ءِ لیکہ انت، آ ہیال و ساچشت ءِ سیادی ءِ باروا گوشی، آ لبزانک ءِ باروا گوشیت کہ لبزانک کستیں چاگرد ءِ درشان۔ او اے اوں گوشگ بیت کہ لبزانک زند ءِ آدینک انت۔ اے کستیں باز رندا ما اشکتگ۔ و لبزانک ءِ باروا تنی وہدی دو لیکہ کستیں ہا دیما اتکگ انت۔ یکے کستیں لبزانک پہ لبزانک و دومی لبزانک پہ زند۔ اولی لیکہ لبزانک ءَ ایوکا یک ارواہی بزاں روحانی لذت و وشی لیکہ۔ و اے لیکہ ءِ منوک، اے لیکہ ءِ کستیں منوک لبزانک ءَ گوں دری بزاں خارجی زند ءَ ہچ رنگیں سیادی ءِ لوٹوک نہ انت۔ آہانی ہیال ءَ اگاں لبزانک ءِ تہا دری ویل ہوار گیجگ بہ بنت، تہ لبزانک لبزانکے نہ مانیت، یک ادارکی چیزے جوڑ۔ پمیشکا لبزانک چہ وہد و جاگہ ءِ قید و بندش ءَ آجو بوگ لوٹیت، آزات بوگ لوٹیت۔ و آئی ہمگرنچی گوں نازرکیں جوزگ، مارشت و ہیالاں وت یک جتاہیں کستیں دنیائے۔ ہما لبزانک کہ آئی ءِ ہمگرنچی گوں بنی آدمی جوزگ و مارشتاں بیت، آ لس مہلوک ءِ کستیں دل ءِ توار جوڑ بیت و مدام مانوک بیت۔ اے گپ ءَ کستیں ما چاریں، ڈاکٹر جمیل جالبی کستیں کولرج ءِ دانکاں آ نزاران ءَ کستیں دیما کاریت و نبشتہ کنت۔ ڈاکٹر جمیل جالبی نبشتہ کنت کہ تخیل میرے نزدیک یا تو پرائمری ہوتا ہے یا ثانوی۔ بنیادی تخیل کو میں تمام انسانی ادراک اور زندہ قوت کا محرک سمجھتا ہوں اور نفس محدود بھی دائمی تخلیق عمل کے لامحدود میں کی تکرار کی حیثیت رکھتا ہے۔ ثانوی تخیل کو میں اس کی صدائے بازگشت سمجھتا ہوں، جو شعوری ارادے کے ساتھ ساتھ موجود ہوتا ہے، تاہم اپنی مخصوص قسم کی فعالیت میں بنیادی تخیل سے بعید مماثل ہوتا ہے، اور ان دونوں میں، یعنی بنیادی اور ثانوی تخیل میں صرف درجے اور دائرہ عمل کے طریقہ کار کا فرق ہوتا ہے۔ یہ گلاتا، ملاتا ہے، پھیلاتا، بڑھاتا ہے اور بکھیرتا، اڑاتا ہے تاکہ پھر سے تخلیق نو کر سکے۔ یا جہاں یہ طریق ممکن ہو جاتا ہے، وہاں بھی ہر حالت میں اسے کامل بنانے اور ربط و وحدت پیدا کرنے کی کوشش کرتا ہے۔ یہ بنیادی طور پر زندہ ہوتا ہے۔ جیسا کہ تمام اشیاء بحیثیت اشیاء بنیادی طور پر بے حرکت اور جامد ہوتی ہیں۔ اے کولرج ءِ گپ اتنت کہ استیں جمیل جالبی ءَ دیما آورتگ۔ پہ درور ءَ استیں ملا فاضل، ملا قاسم، جام درک، شے شولان ءِ شعر مرچی ہم مردماں پہ دل یات انت۔ و اگاں ما بچاریں، من بلوچی ءِ کلاسیکی لبزانک ءِ مستریں درور، آ کسیں مستریں درور انت کہ مرچی چنت صد سال گوزگ ءَ ابید ہم مردماں کہ استیں عہدی شعر یات انت۔ بلکیں پہ دل یات انت۔ او مرچی کہ مئے کرا سر بوتگ، آ کہ استیں سینہ در سینہ اتکگ۔ گوھر ءِ ارانی شعر بہ بیت، چاکر ءُ گوھرام ءِ کہ استیں شعر بہ بیت، بالاچ ءِ شعر بہ بیت، میر کمبر ءِ شعر بہ بیت، شے مرید ءُ ہانی ءِ مہرانکی داستان بہ بیت، شہداد ءُ مہناز ءِ قصہ بہ بیت، شعرانی دروشم ءَ، رند ءُ لاشار ءِ گوک پروش ءِ جنگ ءِ داستان بہ بیت، عزت ءُ مہرک ءِ شعر بہ بیت، اے کل لس مہلوک ءِ قصہ انت۔ اے کل لس مہلوک ءِ لبزانک انت کہ مرچی انگت ءَ ہست انت ءُ مردماں پہ دل یات۔ نوں لبزانک پہ لبزانک، بزاں ادب برائے ادب ءِ لیکہ ءِ منوگرانی گوشگ انت کہ بنی آدم ءَ، بزاں انسان ءَ کہ ہرچ نیامت ءُ آسراتی رستگ، آ آئی ءِ زند ءَ وشحال کنگ ءَ کمک کنت۔ ءُ شعر ءُ لبزانک ءِ حب ءُ شوق شاعر ءُ نبشتہ کار ءِ خاطرا یک انچیں نیامتے کہ گوں ہمیشی ءَ جتا ءُ ہواریں زند ءِ تہا وشیاں ودینیت، آں گیش کنت۔ ءُ شاعر ءُ نبشتہ کار وتی چاگرد ءِ چست ءُ ایراں گندیت ءُ نبشتہ کنت۔ ہما نبشتہ کاراں، ہما ساچشتکاراں کہ لبزانک پہ زند ءِ لیکہ وتی کت، آ گوں وتی ساچشتاں لس مہلوک ءَ را پہل بکنیت، لس مہلوک ءَ را نپ دات۔ آ وتی چاگرد ءِ تہا سر ءُ پرے ودی کت۔ اگاں گوں ہورت نگاہی ءَ چارگ بہ بیت، تہ لبزانک زند ءِ تہا بازیں بدلی آورت کنت۔ بے ایش انت کہ آئی ءِ جوانیں کہ استیں درشانداب ءُ شیرکنی تہ لس مہلوک ءَ آ کہ استیں سر کنگ بہ بیت۔ لبزانک زند ءِ راہ ءُ دراں شون دیان ءَ آئی ءِ گیش گیواری ءَ دیمرئی ءِ کشکاں ہم پچ کنت۔ لبزانک ءِ بندری مول ءُ مراد چاگرد ءِ گہتری ءُ بنی آدم ءِ ارزشت ءِ گیشی انت۔ پمیشکا لبزانک ءِ تہا یک مول ءُ مقصدے بوہگ المی انت۔ ایوک ءَ پہ دل ءِ ساڑینگ ءَ دگہ چیز باز انت، گڑا لبزانک ءِ ضرورت نہ انت۔ راجکاری سما ءُ زانت ءُ آگہی ودی کنگ ءِ ہاترا، آشوب ءُ راجی جنز ءِ ہاترا ہما لبزانک کہ نویسگ بیت، ادارکی مقصد ءِ پیلو ءَ گوں چوشیں لبزانک انسریت۔ بلے بازیں مقصد ءُ واہگ باز بلند ءُ بالا بنت کہ آہانی تہا دائمی ءُ نمیرانیں واہگ ءُ مقصدے چیر ءُ اندیم بیت۔ گڑا چوشیں لبزانک ءِ ساچشت ءُ ساچشتکار آ کہ استیں دوئیں مدام زندگ ءُ ابدمان بنت۔ آ دیرمان بنت۔ ءُ شاعری ءِ مول ءُ مقصد ہمیش انت کہ بنی آدم ءِ وتی جند ءِ پجارگ ءُ وتی جند ءُ زور ءُ تاگت ءَ چہ آژناگ ءُ سرپد بوگ۔ وتی ارادگانی سرا سرجم ءَ بیسہ کنگ، چہ زند ءَ دور ءُ گستا بوگ ءِ بجاہ ءَ گوں زند ءَ نزیک بوگ، زند ءِ راستی ءِ کچلاں مدام تنگگ، ایر برگ، زند ءِ تہا یک سر ءُ پر ءُ جنزے ءِ واہگدار بوگ، بنی آدمگری ءِ منوگر بوگ۔ چوشیں شاعری ءِ تہا زند ءِ سبزیں ندارگ ہم بیت، دلکشی ءُ تاثیر ہم بیت، آئی ءِ تہا شعریت ہم بیت، مقصد ءُ منزل ہم، سوز ءُ عشق ہم۔ چوشیں شاعری پہ مردماں اگاں ما بچاریں، راہ شونائیت، آہاں کشک پیش داریت۔ عطا شاد گوشیت کہ شاعری وت چی انت؟ ہشکیں بندے جوڑینگ، کرافٹسمینشپ شاعری یا نہ؟ شاعری و شریں شاعری چیا گوشنت؟ جست ءَ کنگ ءَ عطا شاد۔ پوسٹر نویسی، جارجنی، اگاں سنگ و تنگاں ہمدپی شاعری گوشگ بیت یا نہ؟ شاعری گوں راج ءَ حد بستگ، بزاں کمیٹڈ بیت یا نہ؟ جست ءَ عطا شاد جست پاد کنگ ءَ۔ دیمتر گوشیت کہ راج عہد ءِ درانگاز ءِ شعری صفت چی انت؟ اگاں واز شعری پکاراں پیلو بکنت، شعر گوشگ بیت یا نہ؟ ایشی ءِ جواب یک و بس یک انت کہ شعر شعر بہ بیت۔ جند ءِ مارگ و زند ءِ مارگ گوں راج عہدی ءِ شعری لوٹاں بداریت، شعر انت۔ ایشی ءِ تہا پہ وانوکاں و زانوکاں ہچ جیڑہ نیست۔ او نہ شرگداراں ایرادے گندگ کیت۔ اے گوشگ ات واجہ عطا شاد۔ نوں ما دیمترا چاریں کہ واجہ کریم دشتی ءِ ردا چی گوشیت۔ واجہ کریم دشتی ءِ گوشگ انت کہ فیلنگز اینڈ سینسیشنز، ہرچ مردمے کہ دلے داریت، آئی ءِ توکا احساس و حس الما کہ است انت۔ حواس مردم ءَ را دری چیانی، بزاں دری چیزانی، خارجی اشیاءانی زانتا دئے۔ چوکہ ہر کس زانت، چک ءِ مرگ ءَ مات ءَ درد بیت و دوست ءِ جتائی مردم ءَ توریت۔ احساس ءَ چہ اے زانگ بیت کہ یک چیے یا یک دردے، یک مردمے، یک خاص مردمے، مردمے را چون مان کپیت۔ ہمے چیا را اندری مارگ بزاں داخلیت گوشنت۔ و شاعری اندری دردانی درانگاز کنگ ءِ نام انت۔ اے گوشگ ات واجہ کریم دشتی۔ ما شمئے دیما واجہ کریم دشتی و عطا شاد ءِ لیکہ آورتگ کہ آ ساچشت ءِ بارہ ءَ چے گوشگ۔ دگہ جاگہے کریم گوشیت کہ المی شاعری ءِ دو مزنیں کہ استیں بہر کہ آ ماں شاعری ءَ بئیگ لوٹاں۔ آ دوئیں چیز اندری پکائی بزاں داخلیت ءِ پختگی و دری پکائی، خارجیت ءِ پختگی۔ اندری پکائی چہ درستاں پیش کیت و شاعری ءَ نمیران کنگ ءَ و دری پکائی پہ سماجی شعور ءِ پختگی ءَ ہم کہ است لازم۔ اے گوشگ انت عطا شاد ءِ کہ آ شاعری ءِ باروا چی گوشیت۔ شربند ما جہد کت کہ ساچشت و آیار ءِ سیادی ءَ کمیں لبزاں شمئے دیما بیاریں و بگیشینیں۔ بلے اگاں شما مئے چینل سبسکرائب نہ کتگ، انشاءاللہ ما سبسکرائب بکنیں تا آؤکیں مراگش ءَ۔ History maker Balochi.